ارفک، اے فرشتہ، داسہ تول کبو نیکی تے تے اور گندی تے تے۔ انت اسے کن؟ انت حضور فرمائفے، دا بندغ ہمے ٹائم حیات اسکا، کنے آ درود شریف اس خوانا، داسہ ہمو درود تے ہمو پلڑہ ٹی تخاٹہ تو نیکیک تے زیادہ مسر۔ تو ہرا انسان حضور آ درود شریف خوانک، قیامت نا دے حضور فرمائفے اوڑکن سفارش بذات خود ای کیوہ۔ قیامت نا دے ہمو منظر مروئے، کس اولاد آن نروئے، اولاد باوہ غان نروئے، ایڑ ایلم آن نرور، ایلم ایلم آن نرور، ہندنو منظر اس مروئے۔ اللہ اکبر۔ قیامت نا دے نفسا نفسی نا عالم مروئے، ہر بندغ فریاد کروئے، نن نبی تا ہنون، رسول تا ہنون، انبیاء تا ہنون، غوث تا ہنون، کل پارورک نفسی، نفسی، نفسی۔ اذهبوا الی غیری، اذهبوا الی غیری۔ اے پارو نی پین ئسے ہن، اے پارو انبیاء نبی پارو نم پین ئسے ہن سفارش کن۔ آخرا حضرت موسیٰ علی نبینا علیہ الصلوۃ والسلام آ کانا، او پائک اذهبوا الی غیری، عیسیٰ روح اللہ، نبی اللہ صلی اللہ علیہ وسلم آ ہنبو۔ عیسیٰ روح اللہ غا کانا، او ہم پائک اذهبوا الی غیری، داؤد علی نبینا علیہ الصلوۃ والسلام آ کانا، او ہم پائک اذهبوا الی غیری، ادریس علی نبینا علیہ الصلوۃ والسلام آ کانا، او ہم پارو اذهبوا الی غیری، ہر نبی ہندن پارو اذهبوا الی غیری، اذهبوا الی غیری۔ آخر حضرت موسیٰ علی نبینا علیہ الصلوۃ والسلام پاروئے محمد رسول اللہ غا ہنبو، او سفارش نا کروئے نم کن۔ تو دا مسلمان رم کیرہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا طرفا، یا رسول اللہ، نن گناہ تیٹی ڈبینگانن، یا رسول اللہ، سفارش کبو نن کن۔ حضور پائک، انا لہا، انا لہا، انا لہا۔ ببو ای سفارش کیوہ نم کن، ببو ای سفارش کیوہ، ببو ای سفارش کیوہ۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم تینا امت نا گناہ ءِ خنک، رب آن فریاد کیک، سجدہ ٹی تمک۔ حضور علیہ الصلوۃ والسلام سجدہ ٹی تمک، عرض کیک، اے رب کریم، کنا امت ءِ دا دنیا ٹی رسوا کپہ، اے دنیا ٹی رسوا کپہ۔ دا دنیا ٹی اگر موسیٰ علی نبینا علیہ الصلوۃ والسلام نا امت اس گناہ اس کروسس تو مونک تے بولو جوڑ مسرہ، اور گناہ اس کروسس خنزیر جوڑ مسرہ۔ اگر نن نا گناہ اس کروسس، صوب ئنا ارانا تے کوٹھی آ دیوال آ لکھنگاکہ کہ دا دا گناہ ءِ کرینے، یا پیشانی آ تے لکھنگاکہ دا گناہ ءِ کرینے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اوتا مست ئنا تذکرہ ءِ خوانا، اراتا کہ بولو مسرہ گناہ کرا، تو رب کریم آن دعا کرے، اے رب کریم، کنا امت ءِ دا دنیا ٹی رسوا کپیس۔ اگر نن دا انسانی شکل اٹن، گناہگار ان، خطا کار ان، ولدا نن ننا چہرہ بریان پسہ، تبدیل مفسہ، انت اسے کن؟ ہمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا صدقہ ٹی۔ اگر داسہ او انسان انسانی شکل اٹی، ولدا نن رسول اللہ صلی اللہ علیہ وسلم آ بکواس کے، گستاخی کے، اونا انجام انت ءِ؟ واصل جہنم ءِ، اودے گستاخی کاٹ کیرہ۔ سرتن کیر تے انت اسے کن؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا دنیا ٹی انسان کہ فریاد کرے، اے رب کریم، کنا امت ءِ دا دنیا ٹی رسوا کپیس، ولدا ایلو دنیا بریک، روز محشر بریک، اوڑن رب کریم حضور علیہ الصلوۃ والسلام امت کن فریاد کے، اے رب کریم، کنا امت ءِ بخش، تو ایڑن حضور علیہ الصلوۃ والسلام نن کن سفارش کیرہ۔ حضور علیہ الصلوۃ والسلام ہر جاگہ غا نن تون ءِ۔ مصیبت اس مرے ہم رسول اللہ صلی اللہ علیہ وسلم امت مسلمہ نا نگاہ کرم کیک۔ اگر دا دنیا ٹی مشکل اس مرے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم مشکل ءِ حل کیک۔ حقیقت رب پاک مشکل ءِ حل کیک، مگر عطائی رسول اللہ صلی اللہ علیہ وسلم عطا کیک اور مشکل ءِ حل ہم کیک۔ اور قیامت نا دے حضور علیہ الصلوۃ والسلام نن کن سفارش کیک، دعائے رب کریم آن، رب کریم نا عطا ٹی حضور علیہ الصلوۃ والسلام ننا کل ئنا سفارش ءِ۔ حضور علیہ الصلوۃ والسلام فرمائفے، ہرا بندہ مومن اسہ روچہ اس تورک تو اللہ تعالیٰ ایلو تو تا نسبت اٹ اگر دا تو ئنا اسہ روچہ اس تورے، ایہن مکمل عمر بھر روچہ تورے، برابر مفسہ نیکی۔ اور ہندن ہرا انسان دا تو اٹ بغیر مجبوری، بغیر عذر آن اسہ روچہ اس قضا کیک، اسہ روچہ اس توپک، تو اوکان پد مکمل عمر بھر روچہ تخی دا اسٹ ئنا برابر مننگ کپک۔ حضور علیہ الصلوۃ والسلام فرمائفے، اذا دخل رمضان فتحت الابواب الرحمہ۔ حضور فرمائفے، ہرا ٹائم رمضان شریف بریک، فتحت ابواب الرحمہ، جنت نا دروازہ کم ملنگرہ، فتحت ابواب السماء، حضور فرمائفے، جنت نا دروازہ کم ملنگرہ، اور حضور فرمائفے، جہنم نا دروازہ دا تو اٹ بند مریرہ۔ اور ایلو خوشخبری، شیطانک تفنگرہ دا تو ٹی۔ ہرا جن آک سرکش انگا، گمراہ انگا، اوکم تفنگرہ۔ ہاں، دا سوال مریک کہ دا تو حضور نا فرمان ارے کہ شیطان تفنگک، ہاں، گڑا گناہ امت مسلمہ گناہ امر کیرہ؟ سوال مریک کہ گناہ انت اسے کہ کیرہ؟ دا تو ٹی گناہگار آک بھازو، دا تو ٹی گناہ کیرہ، امت مسلمہ دا تو ٹی گناہ کیک، انت اسے کن؟ غور اٹ بنبو۔ اونا جواب دادے، بھلا بھلا شیطانک تفنگرہ، ہرا چمچہ کو چنکا شیطانک او یلو۔ اور ارٹمیکو ہیت، مکمل 11 تو ہندا بندغ شیطانی کردار تے کرینے۔ تو شیطان ارا ای تفنگوہ، ولدا ہندادے مون آ کیک کہ 11 تو ای نا سبخ تسنے، داسہ نی تینٹ ایلو تے سبخ ایت۔ 11 تو ای سبخ تسنے، داسہ ای قید مریوہ، داسہ رمضان بریک ای قید مریوہ، تو ہندن کا اے بندغ نی کن کہ داسہ کاریم کرسک۔ تو ہمو بندغ گناہ کرسا کیک، انت اسے کن؟ 11 تو اونا عادت مسنے، او جوڑ مسنے، اونا کردار اٹ جوڑ مسنے، گناہ گارانہ گناہ کیک۔ تو شیطان پائک تے گڑا ای تو قید مریوہ، فرشتک بریرہ کنے زنجیر تیٹ تفیرہ، یلہ مفرہ، تہ ہمو نوک کہ خنرہ کہ ای دنا گڑا ای یلہ مریوہ، تو بہتر ءِ گڑا کن کہ نی کاریم کر۔ تو شیطان کہ ہمو بندغ کاریم کیک۔ حضور علیہ الصلوۃ والسلام فرمائفے، من صام رمضان ایمانا احتسابا غفر له ما تقدم من ذنبه۔ حضور علیہ الصلوۃ والسلام فرمائفے، ہرا رمضان شریف نا روچہ تے تورے اطمینان، ادب اٹ، احترام اٹ، تو او بندغ نا ہرا کہ پد ئنا گناہ کو کل معاف مریرہ۔ تیز ہم پابو سبحان اللہ۔ حضور علیہ الصلوۃ والسلام فرمائفے، والذی نفس محمد بیدہ والخلوف فم الصیام فرحتان من الریح المسک۔ حضور علیہ الصلوۃ والسلام فرمائفے، نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمائفے، ای ہمونا قسم ءِ کننگ اٹ، ہمو ذات ئنا ہرا کہ کنا جسم اونا طاقت اٹی، اونا قدرت اٹی، ہمونا قسم ءِ کنیوہ کہ ہرا روچہ دار، ہرا کہ زبان آن تے خوشبوس بریکک، ہمونا اور رب کریم ءِ ہمو مشک و عنبر آن ہم پسند ءِ۔ مشک و عنبر کل آن زیادہ بہترین انگا خوشبو ءِ۔ حضور فرمائفے، ہرا روچہ دار آن ہرا کہ گند بریکک، خوشبو بریکک، ہمو رب کریم ءِ مشک و عنبر آن ہم پیارا ءِ۔ تو اسٹ اس اسکہ روچہ نا تو اٹ، او امر کریکہ، مجوسی اس اسکہ، کافر اس اسکہ، او امر کریکہ، اونا اسہ مار اس ئس، اسہ اولاد اس تے ئس۔ تو رمضان نا تو بسک تو دادے درے بازار آ، بازار آ درے تے، بازار اٹ ہنداڑے چنا گڑاس ہلک تینکہ کنگوکا۔ چنا ہلک تینکہ کنگوکا، او ہم روچہ نا تو اسکہ۔ تو بابا تے خلک تے چپلس۔ پائے کنا مار مجوسی، دا تو مسلمان تا رمضان نا تو ءِ۔ دا مہینہ او روچہ توررہ، اوتا مون نا گڑا کننگ گناہ ءِ۔ ایہن مسئلہ ہم ہندادے کہ ہرا روچہ توپک تو روچہ دار نا مون آ گڑا کنپ، مسئلہ ہم ہندادے۔ تو او چنا ءِ تینا خلک، پائے مسلمان تا تو ءِ، دا تو آ کل روچہ ءُ، بازار والا کل، اگر نی کنیسہ تو گناہگار مرینے۔ ہندا ادب نا خاطران، ہندا لحاظ نا خاطران رب کریم ہندا مجوسی ءِ آخر موت مس، کلمہ نصیب مس، مسلمان مس۔ انت اسے کن روچہ نا ادب و احترام ءِ کرے تو رب کریم نا لاکھ لاکھ کرم اکو۔ دا ورم رمضان کریم، رمضان مبارک ءِ اللہ تعالیٰ ننے عطا کرے۔ ولدا رسیفے تے ننے استن بے اطمینان، ادب و احترام اٹ روچہ تے تینا۔ تینا تورر۔ ہاں، ہرا انسان روچہ نا تو اٹ تینا زبان ءِ کنٹرول کپک، غلط الفاظ کشک، کرینگ ایتک اور بد ذہنی نا شکار ءِ، ہر وخت ذہن تے خراب کارا، تو رب کریم حضور علیہ الصلوۃ والسلام فرمائفے، ہمو انسان روچہ تخک، سوائے لنگڑی آن رب پاک ہچ اس حاصل کرفپک، ثواب حاصل کرفپک تے۔ انت اسے کہ روچہ تے ارے، انت اسے کہ صوب آن ہلتے شام استان صرف لنگڑی نا پن روچہ اف کہ صوب آن ہلت شام استان لنگڑ کتینے، نہ، بلکہ رب کریم نا عبادت ہم کروئی ءِ، زبان ہم کنٹرول کروئی ءِ، خن ہم کنٹرول کروئی ءِ، جسم ہم کنٹرول کروئی ءِ۔ روچہ نا پن ہندادے۔ صرف دا اف کہ صوب آن ہلتے شام استان لنگڑ کتینے، نہ، دانا پن روچہ اف، بلکہ خن تم نگاہ ءِ، اوتم خیال ءِ کروئی ءِ، زبان نا ہم خیال ءِ کروئی ءِ اور جسم نا ہم خیال ءِ کروئی ءِ۔ تو حضور علیہ الصلوۃ والسلام فرمائفے، انسان نا ارا دشمن ءُ، ارا دشمن ءُ۔ اسٹ انسان نا نفس ءِ، ارٹمیکا شیطان ءِ۔ ہرا ٹائم شیطان ءِ پاریر سجدہ کہ آدم علیہ الصلوۃ والسلام ءِ، تو او سجدہ کتو تے منکر مس، انکار کرے، تو ہنا لعین مس، ملعون مس، اودے مونا گڑا ہتوک ہرا اسٹ ءِ، او نفس ءِ۔ نفس امارہ، اصل انسان نا نفس امارہ ءِ، شیطان کنٹرول مریک، نفس امارہ انسان نا جند ءِ، انسان نا ضمیر ءِ، انسان نا غیرت ءِ، انسان اودے کنٹرول کے تو رب کریم شیطان آن تینٹ نجات عطا فرمائے۔ شیطان کنٹرول مریک، انسان تینا نفس امارہ ءِ۔ نفس انت پارہ؟ دنکہ روچہ انسان است خواہک ہندنو گڑاس کہ کنیو، مگر انسان نا ضمیر الیپک تے، اگرچہ تنیا مرے تو انت اسے کہ الیپک تے ضمیر کہ خیال کیس رب کریم خننگ ءِ نے۔ خیال کیس رب کریم خننگ ءِ نے۔ نن صرف دا پاپن کہ صوب آن ہلتے شام استان لنگڑی کاٹ کننگ ان، بس نہ، حالانکہ صحابہ کرام آتا اوتا بیان آتے خوانبو، اوتا واقعہ تے خوانبو۔ 19 رمضان آ مکہ ءِ رسینگار، مدینہ ہرا ٹائم پیش تمار، 10 رمضان آ پیش تمار، روچہ اسرہ صحابہ کرام آک۔ اے ٹائم دا سہولت الو کہ تینکہ سامان ہرفوسس، ہنوسس سفر آ، نہ، بلکہ روچہ اسرہ، اسہ الار سے با ملارہ، ہمو الار آ سحور کریرہ۔ ہراڑا سحور کریرہ، ہمو الار آ چوسارہ تے باٹے، ہموڑا با ملارہ صحابہ کرام۔ اینو پگہ ننا مونا 10 10 گڑا نا گڑاک تخوکو، میوہ تخوکو، فروٹ تخوکو، ولدا نن رب کریم نا ناشکر ان، اے رب کریم ننے ہچس تفنگس۔ صحابہ کرام آک دا حالت اٹ 10 رمضان آ مکہ، مدینہ غان پیش تمار مکہ غا انت اسے کن؟ مکہ ءِ فتح کننگ کن۔ حالانکہ روچہ اسرہ، 10 دے پورا سفر اٹ لگاتا، دا جنگل آتیٹی، دا باغ آتیٹی، دا مش آتیٹی لگاتا۔ صحابہ کرام آتے ریک آتیٹی تو اے ٹائم خاخر نا ہم سہولت الو، تو ہرا اسہ خاخر اس کریرہ، تینا کانا ءِ تیار کریرہ، ولدا ہنارہ۔ 19 رمضان آ رسینگار صحابہ کرام آک، 20 رمضان آ رب کریم اوتے فتح تس، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا جند ہم اوتتون اسکہ۔ مکہ۔